ٻاہر توں اڄ بارش چیک کرو سارے پاسے یار، کیویں ماشاءاللہ۔ اے ݙیکھ سڳدے ہو اتے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے پچھلا پہر تے لائک کریندے سٹارٹ تے جناب سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرینے، ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے پیور سارے پاسے ݙوجھا تریجھا ݙینہہ ہے تے بارش بݨی ہوئی ہے تے کل بارش وسی ہے تے تہاکوں کوئی ویڈیو وچ آ ڳیا ہوسی۔ اڄ میرا ݙوجھا ݙینہہ ہے ولاگ دا۔ تے ویور انشاءاللہ کل حج، حج پڑھسوں، پرسوں عید ہے، عید دا تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں میری طرفوں۔ تے ہݨ میں آیا کھڑاں اپݨے گھر تے اے فی الحال میرے سامݨے ڈیک بینچ ہے، تہاکوں بوفر میں اپݨے ݙکھا رہیا ہاں۔ گھݨا ویور سارا جھڑ ہی جھڑ بݨیا ہوئے تے ماشاءاللہ اڄ کافی تے جیڑھا بھائی ایں چینل تے نواں ہے، او سارے چینل کوں سبسکرائب ضرور کریسے تے بیل آئیکن دبا تے آل تے کلک کریسے۔ توں وڑ وچ۔ نیتو دی بات ہے، نیتو دی، نیتو دی۔ میری کاشی بڑی میں جمپ مارنا۔ تو آپ سے۔ بچا بھی۔ ہاں۔ کیا نام ہے اصل ہے نا؟ دوست ہے قد وݙا۔ کوئی چھوٹے جو کھڑا ہوا نا، اونکوں پتہ لڳے۔ ٹائم تھی ڳئے 7:30 دا تے اندھارا وی تھیوݨ والا ہے تے میں آیا ودا زمین وچ۔ میں کہ کیوں نہ دوستیں کوں ہݨ زمین دا ماحول وی ݙکھا گھناں تے کجھ میرا دوست آیا ودے کراچی توں تے اڄ انہیں کوں تساں کوں نال ملویندے سے۔ تے یار میں ایݙوں ٹردا ہاں تے او آندے پئے نے اوپروں۔ اے تساں ݙیہدے پئے ہو تے ڄلدے پئے سے ہنے دے۔ ناں ݙسو سئیں جمیل سیٹھ۔ محمد جمیل ناں ہے۔ ٹھیک ہے سئیں، تے اے ایندا بیٹا ہے۔ تے اندھارا تاں بالکل ہی تھی چکے ہے۔ ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئے ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔